اے درگت ءَ لائن ءِ سرا پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بامری صاحب، انچو کہ شمارا حال رستہ، ما زانگ لوٹیں کہ شما مارا کمو اکبر بارکزئی ءِ کردار ءُ بلوچی زبان آئی ءَ چو دیمروئی داتگ، ایشی بابت ءَ مارا سرپدی بدے۔ منتوار بانک، وش نیوز ءِ یک مزنیں کردے کہ بہ بلوچی دانشور ءُ بلوچی زبان ءِ جہد کنوکانی واستہ وتی کار ءَ کرد ءَ کنگ ءَ انت۔ تو مرچی انچو کہ شما سرپد ات کہ یک مزنیں دل پہ دردیں حالے۔ جی۔ مئے استاد، مئے واجہ، بلوچی زبان ءِ یک مزنیں کوہیں کلات، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ ہمبراہ ءُ بلوچی زبان ءِ جہدکار واجہ اکبر بارکزئی چہ دنیا ءَ شتگ، اللہ آئی ءِ روح ءَ آسودگ بکنت۔ ءُ باز افسوس انت بلوچ ءِ واستہ، بلوچی دنیا ءِ واستہ، بلوچی زبان ءِ واستہ۔ جی۔ بامری صاحب، ما چی گوشے کہ شما چی سمجھے مزید چونیں مزنیں تاوانے بلوچی زبان ءِ دیمروئی دئیگ ءَ رستگ؟ بانک بچار کہ تاوان ءُ بلوچ ءَ سک باز رستہ، بلے مردم وہدے گپ کہ ملکمیت موت ءُ مرگ ءَ کہ سر بی، گڑا گپ ءُ ہلاس ایں نا۔ بلے بلوچی دنیا ءِ توکا واجہ ءِ کار ءُ کرد سک باز آں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ مزنیں یک ہمراہ داری کنوک کہ اگر تو بچارے 1956 ءَ بزاں 1956 ءَ وہدے کہ سرچمگ ءِ دیوان کہ کراچی ءَ بیت، اے گڑا دیوان ءِ توکا سید ظہور شاہ ہاشمی، واجہ اکبر بارکزئی، واجہ عبدالصمد امیری، واجہ سید ہاشمی ءِ جند، واجہ عبداللہ عبدالواحد آزاد ءُ میر گل خان نصیر ءُ مراد ساحر، بشیر بیدار، اے دیوانے کناں کہ ما بلوچی راہبند ءَ گیش گیوار بکنیں۔ جی۔ تو ہمے دابا گندے کہ بازیں گپ ءُ تران بیت ایں، بلے کہ واجہ سید ءِ چونکہ سنگت بیتا، ہمراہ داری کتا ءُ یکے کچ کساس ءُ ہم پلہ مردم بوتگاں، بلے آئی باوجود بھی اکبر بارکزئی ءَ وتی یک راہبندے بیتا زبان ءِ۔ جی۔ آئی ءَ سید ءِ راہبند ءَ کدی ہم چی نہ کتا، بلے آئی ءَ کار کتا بلوچی واسطہ۔ ما بچاریں آئی ءِ اولی کتاب ءِ، روچ ءَ کئے کشت کنت، آئی ءِ شاعری ءِ کتاب ءِ یک باز زیبائیں خوبصورتی، بازیں دگہ زبان ءَ اے کتاب ٹرانسلیٹ بوتا، ترجمہ کنگ بوتا۔ ہمے ڈول ءَ یک دگہ نثری کتابے ردانک ءِ، سرانی چراگ، یعنی چند وقت پیسرا، مثال کپے پیسرا چاپ بیتا کراچی ءَ چہ۔ آئی ءَ چند پدا بلوچ زبان ءِ ارزشت ءُ بستار ءِ بابت ءَ کتابے کہ واجہ نبشتہ کتا، آئی ءِ کرد سک باز آں۔ بلوچ زبان ءَ تاوان رستا، بلوچ زبان ءَ نقصان رستا، بلوچ راج ءَ رستا، پرچیا کہ گوشاں کہ نہ کندیل یک یک ءَ مران بنت، روان بنت، بلے بلوچی زبان ءِ جہدکار انگہ ہم پیدا بیں، آئی ءِ فالوور باز آں۔ مرچی ما گندیں کہ واجہ اکبر بارکزئی ءَ تا کہ گڈسری آخری عمر ءَ آئی ءَ وتی قلم نہ داشت پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی راج ءَ، بلوچ راج ءَ۔ پدا ما گندیں یک سیاسی لیڈرے ہم بیتا۔ سیاسی لیڈری ءَ چہ ما گندیں کہ وہدے کہ کراچی ءَ یک پاکستان ءَ چہ جلاوطن بیتیں، گڑا عراق ءَ وتی اودا عبدالصمد امیری ءِ گوما، پدا واجہ جمعہ خان بلوچ ءِ گوما وتی کار ءَ، وتی ایکٹیویٹیز ءَ، وتی جدوجہد ءَ بنگیج کن۔ ہمے ڈول ءَ آئی ءِ کار سک باز آں، چاہے سیاسی کار بہ باں، چاہے ادبی کار بہ باں، چاہے موٹیویشن بہ بیت، چاہے بلوچ راج ءَ یکیں جاگہ جمع کنگ ءُ یکیں جاگہ، یکیں نقطہ ءِ توکا آرگ، آئی ءِ کار سک باز آں۔ باز باز منتوار پروفیسر ڈاکٹر رمضان بامری مئے گوما گپ ءُ تران کنگ ءَ بوتا، انچو کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ ادیب اکبر بارکزئی ءِ زند ءِ بابت ءَ مارا گپ ءُ تران کنگ ءَ بوتا، گوشگ ءَ بوتا کہ آئی ءَ چون جلا وطنی بوتا اور آئی ءِ عمر ہما پڑ ءَ رستہ بوتا کہ آئی ءِ باز ضعیف ءُ بزرگ بوتا، آئی ءَ پد ہم آئی ءَ وتی قلم نہ داشتگ۔ ادا حالاں دیما بریں۔